السلام شهزاد عليڪم علي دوستو ڪهڙا سنڌي حال آهن کي اميد آهي توهان خوش سبسڪرائب هوندو ۽ دوستو منهنجو لائيڪ نالو ۽ شهزاد شيئر علي آهي ڪيو. پاڻ سنڌي آهيان دوستو اميد آهي توهان خوش هوندو سڀ خير خيريت خوش دوستو هي موضوع آهي برداشت ڊريور برداشت جو ڊريور برداشت جيڪي سنا سڪا راڙا ساڙا سنڌي ۾ جيئن چوندا آهيون انگريزي ۾ چوندا آهن ته ايڪسريج وغيره خير ڪري وڏا حادثا به ٿي ويندا آهن پر انهي ۾ ٿورو برداشت ضروري آهي ۽ صبر ضروري آهي ۽ منهنجي دوست جو هڪڙو واقعو هيو. هڪڙو سبق مليو انهي کي ۽ انهي جيڪو مون کي ٻڌايو ته وري مون کي به سبق مليو منهنجي پنهنجي لائف جي لاء اگر هاڻي توهان اڳتي هلي ڪري سمجهندو موضوع ته توهان جي به فائدي ۾ آهي نقصان ۾ ناهي دوستو موضوع جيڪو توهان کي مان ٻڌايم ته لائيو برداشت جي لاء ڊريور برداشت جي لاء سنا سڪا جيڪي انگريزي ۾ چوندا آهن ته ايڪس ريز يا سنڌي ۾ چوندا آهيون ته اها سنا سڪا راڙا ساڙا سنا سڪا راڙا ساڙا اهي توهان کي برداشت ڪرڻو پوندو اصل ۾ ڇا آهي اهو جيڪو دوست جو واقعو توهان کي ٻڌايو شهزاد علي سنڌي کي دوستو سبسڪرائب ۽ لائيڪ جيئن ۽ شيئر گاڏي ڪيو. لڳي اڳيون بمپر ۾ ته ائين پاسي ۾ جيئن بمپر ۾ لڳي ته هي جذباتي ۽ جيڪو توهان کي ٻڌايم ته صبر جو ڦل مٺو جذباتي نه ٿيو جذباتي جو ڊرائيور جذباتي جو هي هڪڙو موضوع آهي جيڪو توهان کي مان پهريون به ٻڌايو ته جيئن هو بمپر ۾ لڳو ته هو لهڻ سان ئي معنيٰ اڳئين ڊرائيور کي وٺي ڪري ته منهنجو هي ڇو تون ڪيو هي ڇو ڪيئي هي ڇو ڪيو هوڏو ٿيڻو ته ٿي ويو الله جي طرفون جيڪو لکيل هيو اهو ٿي ويو بمپر ويو هليو ڀڄي پيو بم ڪنڊ وئي ٺيڪ آ هن ان سان جيڪو آ ته جذباتي ۾ ڪجهه ڳالهائي وڌو ڪجهه جو ڳالهائي وڌو ته هن خيال ئي نه ڪيو ته گاڏي ۾ ڪوئي فيملي ويٺي آ يا ڪو بيچلر ويٺا آهن يا فيميل ويٺا آهن يا ڪجهه ماڻهو آهن يا نه آهن يا ڪجهه ڏسان ته سهي صبر ته ڪيان. نه نه ائين معنيٰ جلد بازي جلد بازي ڪري وڌئين. جلد بازي جو ڪري وڌئين. هن جو پوء ذهن آيو ته بابا گاڏي ۾ ته مان ڏسان ته گاڏي ۾ ڪير ويٺو آهي انهيء ۾. پوء جو گاڏي ۾ اهو نظر ڪري ته انهيء جي فيملي ويٺي. پوء هي ٿورو پنهنجي ذهن جي يا دلي توازن ٿورو شرمندگي محسوس ڪئي هن شرمندگي محسوس ڪئي هن ته واقعي مون کان غلط ٿيو آهي مان جيڪو نقصان ٿيڻو هو ٿي ويو. ٺيڪ آ، هن کان جيڪو وٺڻو هو ڏيڻو هيو اهو اتي طئي ٿي ويو، ڳالهه ختم ٿي وئي. ڪجهه عرصو گذريو، انهي دوست سان وري ٻيو واقعو ٿئي ٿو. هن جي پنهنجي فيملي پنهنجي گاڏي ۾ ويٺي هئي، هي جيڪو آ ته روانو ٿيو، روانو ٿيو ته ڪٿي وري هن جي غلطي ٿي وئي. ڪنهن جي؟ اڳ ۾ ٻئي جي هئي، هاڻي هن جي غلطي ٿي وئي. هن جي غلطي ٿي وئي ته ڪنهن جو ان جو پويون يا اڳيون بمپر ان جو به ائين ئي نقصان ٿيو. جيئن جو نقصان ٿيو ته. ته اڳيون جو ماڻهو آيو ائين ئي جلد بازي ۾ معنيٰ جيڪو آهي شهزاد اچڻ جي علي معنيٰ سنڌي کي صورت ۾ سبسڪرائب مان ۽ مان ان کي لائيڪ ڏسان ته ۽ ڪير شيئر آهي ڪيو. معنيٰ اهو وري ٿورو بردبار ۽ برداشت وارو ماڻهو هيو جيڪو هن کي سبق ڏئي پيو هو جو آيو ته اچڻ سان ڏٺئين ته فيملي ويٺي فيملي جو ويٺي ته هن کان پڇا ڪيائين ته بابا گاڏي ۾ ڪير ٿي چيو منهنجي امي ويٺي آهي اڇا تنهنجي امي ويٺي آهي چي ها چي بس خير آهي ڪجهه به نه ٿيو آهي خير آهي معمولي ڳالهه آهي يار بس ٿيو ٿيڻو هو ٿي ويو بس خير آهي مسئلو ناهي تون وڃ تون هاڻي وڃ بس بس ڇڏ انهي ڳالهه کي جيڪو ٿيڻو هو ٿي ويو ڊگي ۾ لڳو يا اڳيون بمپر ۾ لڳو معنيٰ بابا تون وڃ خير آ جيڪو ٿيڻو هو ٿي ويو بس خير آ ڪو مسئلو ناهي بس هاڻي تون وڃ بس پريشان تون نه ٿي تون وڃ هليو ان جو هڪڙو سبق مليو انهي کي ته وڃ مون کان ڪيڏي غلطي ٿي وئي جيڪو مان جذباتي ۾ وڃي ڪري مان ان جي گريبان کان وٺي جذبات ۾ ٿي مان ان سان ڳالهايو وڏو قهر ٿي ويو مان سان. مان سائين ڪار ٿي ويو. هن ئي سوچيو وڃ ڪيڏي مان کان غلطي ٿي وئي. مان ايڏو جذباتي. مان پاڻ تي ايڏو ڪنٽرول ئي نٿو ڪري سگهان. ڇو؟ ڇا وجه آ؟ وجه اها هئي ته معنيٰ هو مادو برداشت وارو ۽ صبر هن وٽ هيو ئي ڪونه. رڳو هو صرف تڪڙ ڪندو هيو، جلدبازي هيو ۽ جيڪو ڳالهائيندو هو سوچي سمجهي نه ڳالهائيندو هيو. ان جي ڪارڻ جي ڪري معنيٰ هن کان جذباتي ۾ معنيٰ ڪجهه ٿي ويو وري هن کي جيڪو ڪجهه عرصي کان بعد ۾ جيڪي امي ساڻ هيس ته ڪار ۾ حادثو ٿيو وري هن جي غلطي هئي ته اها غلطي هن تسليم ڪئي ته اڳيون به معنيٰ ماڻهو آيو ته هن ڪجهه به نه ڳالهايائين بشڪي ڇڏيائينس ڏسڻ سان ئي ته بابا فيملي هن سان گڏ آ وڃ هليو پوء هي هن کي سبق هڪڙو مليو سبق هڪڙو ڪارڻ تنهنجي اسان جي لاء اهو به هڪڙو سبق آهي ته بابا توهان صبر ڪيو جيڪو ٿيڻو هوندو آهي اهو ٿي ويندو آهي ۽ توهان اڳتي ڳالهائڻ ڳالهه وڌائڻ جي ڪوشش نه ڪيو اگر ڳالهه وڌائيندو ته وڌي ويندي جو کٽائيندو ته کٽي ويندي توهان جيڪو به ڪم ڪيو سوچي سمجهي ڪيو جيڪو به قدم کڻو سوچي سمجهي کڻو گاڏي هلايو ته پنهنجي هوش ۽ آواز سان هلايو ۽ بغير ڪنهن نشي پتي جي هلايو. بغير ڪنهن سوچ جي هلايو ٽينشن هجي ته گاڏي نه هلايو انسان آ ٽينشن هزارين غربت آ اڄ جيئن اسان وٽ به غربت آ الله ڪنهن وٽ غربت نه آڻي الحمد لله الله اسان کي به بچائي غريب مسڪين هر ڪوئي آهي توهان کي اها اپيل آ ته صبر ڪيو صبر ڪرڻ سان وڏو هڪڙو فائدو ملندو آهي ۽ گاڏي ته ٺهي ويندي آ جلد بازي ۾ عزت جيڪي آهي نه عزت هلي ويندي آهي عزت هلي ويندي آهي جيڪي عزت اسان موٽائي به نٿا سگهون دوستو عزت ته هلي ويندي آهي عزت عزت توهان کي خبر آهي ته عزت عزت جو ڪو ملهه آهي خدا را جذباتي ڊرائيور استاد نه ٿيو توهان مان هڪڙو ننڍڙو موضوع کڻي آيم توهان کي سمجهائڻ جي ڪوشش ڪيم ته توهان انشاء الله تعالي سمجهي ويا هوندؤ ۽ دوستو توهان جيترو شهزاد ٿي علي سگهيو سنڌي کي احتياط سبسڪرائب سان ۽ ۽ لائيڪ صبر ۽ سان گاڏي شيئر هلايو ڪيو. اگر ٿي وڃي انسان آ غلطي پنهنجي به هوندي آ ٻئي جي به هوندي آ ٽئين جي به هوندي آ انسان آ موٽر سائيڪل وارو آ ته موٽر سائيڪل واري جي غلطي هوندي ڪار وارو آ ته ڪار واري جي غلطي هوندي يا اسان جي پنهنجي ئي غلطي هوندي دوستو جيڪو ٿي سگهي توهان صبر ڪيو صبر سان هر شيء آهي. دوستو هي اسان کي سبق مليو تمام وڏي سوچ وارو سبق مليو آهي اسان کي ۽ توهان کي دوست هي جيڪو به قدم توهان کڻو سوچي سمجهي کڻو ۽ ڪنهن سان ڳالهايو ٿا گاڏي ۾ اگر اگر ڪوئي ويٺو آهي ته پڇا ڪيو ڪا پردو لڳل آهي ته پڇا ڪيو پردو لڳل ناهي ته توهان ٿوري نظر ڪري ڏسو ته گاڏي ۾ ڪير ويٺو آهي ان کان بعد ۾ ماڻهو ڪاوڙ ۾ به ڳالهائي سگهي ٿو محبت ۾ به ڳالهائي سگهي ٿو تنهن کان محبت ۾ ڳالهايو ته بهتر آهي نه تنهن کان توهان محبت ۾ ڳالهايو ڪيڏو خلوص سان ڳالهايو ته ڪيڏو نه مزو ايندو ته توهان هڪڙو جذبات ۾ ڳالهائيندو ته مزو نه ايندو توهان ٿورو آرام سان جنهن کي سنڌي ۾ اسان چوندا آهيون بابا آرام سان ۽ خلوص ۽ هڪڙو لفظ آهي جنهن کي توهان به سمجهي سگهو ٿا ته خلوص ۽ ادب سان توهان ڳالهايو ته انهي ادب سان عزت ملندي آهي جيڪي عزت جو ڪو ملهه به ناهي دوستو گاڏي ملي ويندي آهي پئسن سان عزت نه ملندي آهي پئسن موضوع سمجهايو شهزاد علي سنڌي کي سبسڪرائب وڏي ۽ مهرباني لائيڪ ۽ شيئر وڏي ڪيو. مهرباني thank you وڏي مهرباني خدا حافظ.